خب السلام علیکم دوستا و هموطنان. راستی یک پیغام بود برای انا کلی بیم برادران دوستا و هموطنان بینندگان و آزادی خواهان بود. برای ما گفتیم که یک پیغام امیدوار هستم که شما ابونه میشین در اینجا و ابونه نشیدگی ها و آدمایی که ابونه شدگی ها یعنی تکمچه زور پخش کرده و با دیگران بگیم که نوارو را روان میکنید. البته پیغام برای بینندگانی ما هست هموطنان. انشالله که فردا برآمد است روزی دوشنبه. من شما را عیناً در همین کانال روزی دوشنبه انتظار میشم. ما صحبت میکنیم در موضوعهای بگیم که امشب و روز گذشته ایستاده است. در تاجیکستان ایدی بایرام بگیم که ایدی جوانان و امام علی رحمان اون جوانی که از سیاستی ناراضی است قتل کشتار یا اینکه دزدیدن را بودن و دیگر کارها دست زدن و دیگر پیغامی با خودی گوییم که امام علی می شود. راستی سوال و جواب نمیکنیم، تنها ما پیغام قبول میکنیم در نوارمون. هر یک بیننده، هر یک هموطن عزیزی ما که وارد می شود در اوجا تنها می تواند که پیغام خودش برسانه به رحمانوف. دیگر با او بیننده ما سوال و جواب نمیکنیم، گپ نمیزنیم زیادی. بعد تنها وارد میشیم کوتاه بگوییم که پیغام خودتون به خودی حکومتدارها به رحمانوف میرسونیم. واقعا هم عجیب است که امروز در تاجیکستان دی جوان قید میکنن، اما هزارها یا که ده هزارها جوانهای ما گوییم که در ملک غریبی، در مردیکاری، در غربت، در عذاب، در نمیدونم بیخونه بیدر، در یک جایهای نخوب زندگی میکنن. و در تاجیکستان امروز در تمام گوشه کنار تاجیکستان حالی که واقعا هم اگر بگیریم آب مرده لحت جوانهایی که برای سرحد جان دادن حالی قاق نشیده است. نمی زمینی که لحتی که اونها را شوشتن، اون جوانها را حالی قاق نشیده است. اما امروز این بیشرفان، این بیطرفان، این نامرد، این ناکسان در خون انا همون جوانهایی که برای مرز بومی این وطن حمایه کرده جان دادن، خون ریزوندن، در بالای خونی همو گویم که کنسرت، رقص، بازی و شکرانگویی و یعنی که در همین موضوع ها گویم که فردا ما و شما چیکار میکنیم صحبت میکنیم. و من خدمم یک پیغام خاصی دیگر برای خودی حکومتدارها یا اینکه دیگرها گویم که در افیر بگیم که گفتنی هستم و پیغام دارم برای حکومتدارهایی که امروزه واقعا مصیبت هست هموطنای عزیزم. واقعا هم درد هست که کمی نگذشته است با گفته حکومتدارها و رسانه ها 19 جوان برای خاطر حمایه این سرزمین جان داد. حالی جایی که خونی اونا ریختگی است حالی خشک نشیده است، اوجا حالی نمی خونی او ایستادگی است. لحتی که اونها را شوشتن حالی تری زمینش ایستادگی است، حالی رفتگی نیست. رحمانوف بدخشان ازد در دوشنبه کنسرت داد. ترمه دوشنبه و خوجند ازد آش کلان داد. امروز برای مرز بومی این سرزمین، این وطن، برای آینده این همه جوان ها که در این سرزمین یک آسوده زندگی کنن، جوان های ما رفتن خون ریزوندن. حالی چیلشان برآمدگی نیست، مرده چیل داره.
ولی مرده چیل شدودگی نیست. مادرها، فرزندها، زنها، مادر او سربازها، زن داشتگیش زناش، فرزند داشتگیش فرزنداش، ولی آبی چشم مادرها قاق نشیده است. اما امروز ایدی جوانان شوخانای ادبی میگفتگی شوخان حتی که خودش سخن کلمه درست یعنی استفاده بردن نمیتونه، اما شوخانای ادبی میگفتگی را جمع کرده امروز این بیعقل زاده این حیوان زاده چیکار کرده ایستاده است؟ توی کنسرت در تمام جا کنی بادام و اسفره و دوشنبه و خوجند ایدی جوانان کنسرت تشکیل کرده ایستاده است. سرود خونده ایستاده است در بالای خون، در بالای لحد. مردی تو سرباز بدی مردی چی گپ نیست. سم گلونی ما خشی ما نمیکنیم گفته ایستادن اینو. میفهمین؟ شما میفهمین درد تو کجا است؟ واقعا یا خیلی وقت من کمی زیق میشم، ولی عکس ما میمونم 6 سال پیش و اینمی 6 سال بعد، یعنی که ریش موی سر سفید. من بسیار فکر میکنم، واقعا بسیار مقایسه میکنم. یا خیلی وقت با همین خلاصه میام که در بازار گوشت از گوشت جوان تاجیک دیده گوشت گاو قیمتتر است. 65-60 سومانی است کیلوش. واقعا علامت میکنه که در یک وطن زندگی داری که در او وطن گوشت گاو از گوشت انسان قیمتتر است در بازار. اگر یک گاو کشی فروشی روغن، شکر، آرد، یعنی چند ماه زندگی یک انسان تامین میکنی. اما یک تاجیکستانی ما را یک سرباز یا اینکه یک جوان کشته میشوه، همون قدر مبلغی میتن که خداییش ده نمیرسه. 2 قبچه آردش میتن، 20 کیلو برنجش میتن، 10 لیتر روغنش میتن، یک کمتر سبزی و پیاز. میفهمی نمیره. پس از این اگر بازار گوشت انسانی یعنی گوشت تاجیکستانی را با گوشت گاو اگر مقایسه کنی، در بازار از گوشت گاو دیده گوشت تاجیکستانی ارزان تر است. در بازار از گوشت گاو دیده گوشت جوان تاجیکستانی ها ارزان تر شدگی است. میفهمی نمیره. یعنی تا کجا ما بیقدر شدگی هستیم، تا کجا ما و تو بیقدر شدیم. و بیقدری ما و شما عیناً در آن همین دیده میشوه که جایی که خون ریختگی است نمی خون خشک شدگی نیست. جایی که او جوانها را شوشتن لحت شوشتگیشان خشک شدگی نیست. آوی چشم او مادرها، آوی چشم او فرزندها، آوی چشم او زنهایی که او سربازا داشتن ولی خشک شدگی نیست. امروز رحمانوف روز جوانان، شعرگویی، رقص بازی، کنسرت، سرودخوانی، ولی مصیبتی سرحد ما ولی حل شدگی نیست. امروز همسایه دولتی ما شب و روز در تمام میدیا چه اروپا چه امریکا چه در خود داخل قزاقستان شب و روز میدیا را گردان دارن عیناً سر همین مسئله. امروز میدیا ما چی گردان دارن؟ ایدی جوانو گردان دارن، رقص بازی گردان دارن، سرود کنسرت در تلویزیون های ما. میفهمه نمیره. این مصیبت ها هست در سرزمین ما و ایدی جوانان. این اید برای آن جوان هایی که در مردی کاری هستند تعلق نداره.
اونها جوانی تاجیک و تاجیکستانی حساب نمیشوند. برای اونها در روسیه کدام ارگانیزاتور نیست که این ایدی جوانها را برای اونها چیکار کنه قید کرده بده. ایدی جوانها تنها در داخل تاجیکستان بودگی انسانها دا تعلق داره، دیگر انسانها دا نه. و همین جوانها هم امروز و فردا مکتب خلاص میشوه، کدامش با طریق ابله و خدمت میبرند، کدامش نمیدونم کمی دارنده هست استودنت میشوه. اگر 100% آدم گیریم شاید یک 20% همین ها چه خدمت چه دانشگاه داخل شوند. 80% این جوان ها در میان کمر مردی کاری میبندند، سفر به روسیه میکنند. این آخران ایدی جوانای آنها میشوه. بعد از این دیگر در این ایدها مثل ما و شما که یک وقت در کدام ایدها بدیم رقص بازی میکردیم، خیال میکردیم که دنیا همیجا هست، بهترین زمان است این زمان. بعد از او دیگر یگان ایدها را که ما ندیدیم، این جوان هایم آخران سرود و رقص بازی اینها است که دیگر نمیبینند دوام شد. هم خیلی هموطنوی عزیز کمی که در این کانال من ابونه شدگی نیستند و کمی که خبر ندارن، انسان های ابونه شدگی میتواند که این نوارها را با طریق یوتیوب، نمیدونم فیسبوک، مسنج، واتساپ، وایبر و دیگر طریق ها میتونن که با دوستا و هموطنو روان کنن. این مجبوری نیست، این چیزی نیست که کسی مجبور شود در اینجا ابونه شود. این تنها برای یک فرزند تاجیکستان، اگر که خیلی مرد بچه یا که تاجیکستان و تاجیکستانی دونه، فکر کنم که همچون قرض است در گردنش که امروز حل این مسئله را باید ما و شما پیدا کنیم. شما می توانیم با دیگر دوستو، رفیقا، برادرو روان کنید تا که توانان ابونه شوند. فردا فراموش نکنین با ساعتهای 5-6 مسکو انا افیر می شود. در این افیر می خوام که تنها از مردم عزیزی تاجیکستان مون پیغام به حکومتدارها گیرم. یعنی چی پیغام دارن، چی می شود حال حکومتدارها اگر انقلاب شود. من آشکار میگم که من هیچ کار ژیلت نمیکنم برای اون که 10 میلیون ژیلت کدگی نیستن 30 سال برای کسی پشده نیست. دیگر در یک سر یک مردن است. برای نفس که 10 میلیون تو این درجه آوردن رساندن، من فکر کنم که 10 میلیون ما هم یک جواب خوب با اینا میتیم. آنهایی که فرزندی ما را فکر نکردن، البته امیدوار هستم که ما هم فرزندای او را فکر نمیکنیم. آنهایی که مادرای ما را فکر نکردن، البته که ما هم مادرای او را فکر نمیکنیم. آنهایی که پدرای ما را فکر نکردن، البته ما هم پدرای او را فکر نمیکنیم. اونایی که برادرای ما را فکر نکردن در طریق 30 سال، البته آنها هیچ چیزی ما را فکر نکردن، برای یک شکم و نفس خود قتل کردن، کشتن، در بدر کردن، همه ای کارا کردن برای اون که در نموجا بشینن و بخرن. تهمت هم کردن. امیدوار هستم که ما هم ملت مردمی تاجیکستان، چی ما هستیم چی نیستیم، چی خیلی که میبینین برادر ما رحمت جان محمود جان بگیم که 2-3 روز همراه ما بودن پیش، یعنی امروز نیستن، را بودن دزدیدن. یعنی پدر او را فکر نکردن، زن او را فکر نکردن، فرزند او را فکر نکردن.
албатта ҳамватанои азизи ман умедвор ҳастам ки мардуми тоҷикистони мо дигар на зани онҳоро фикр мекунанд, на фарзандошона, на гӯем ки хечона, на отаву очаша, на гирьяву нолаша, на ятим мондани сағраша ҳичра фикр намекунанд. ҳар коре ки аз дастшон меояд дар сари ин палидони замон, ин номардо, ҳар чизе ки аз дастшон омад, ҳар кор мекунанд дар сари ё. ва умедвор ҳастам ки агар ки ман зинда бошам, барои ин кор ягон касда делаи ҷиноӣ оғоз намешавад. ва ин ҷиноят нест. ҷиноят нест. Агар гар мард ё ки гар занам боша, сахти баъд дилаш пур шава, оби чашмош мерезад. ӯ гирья намекунад, не ки мерезад. ва имрӯз ки сахт ки ҳама мардуми мо дигар то ҳамин дараҷа омад расид, ин коре ки ино дар ҳаққи ино мекунанд, ҳар як инсон мекунад, чӣ коре мехоҳа мекунад, фарқ надорад чӣ кор, танҳо далел дошта бошад ки нами инсон нами корора дар ҳаққи миллат кардагӣ аст, дар ҳаққи мардум аз вазифааш истифода бурда. Чӣ коре мекунад дар ҳаққи ӯ делаи ҷиноӣ кушода намешавад. ягон грамм дела кушода намешавад. мефораш ку шашлик куна бихӯраш. барои он ки ино ин миллата то ҳамиҷо оварда расондагӣ ҳастанд. миллата ин мардума то ҳамиҷо овардан. аз гӯшти мардуми тоҷики мо шашликам карда хӯрдан, фурӯхтаам хӯрдан, яъне ҳар коре кардан. имрӯз то дараҷае овардан ку мегӯм ку гӯшти тоҷику тоҷикистонӣ агар муқоиса ба нархи бозорӣ кунем, аз гӯшти говам арзонтар шид. дӯстои азизам, ман шуморо рӯзи душанбе дар ҳамин канал, яъне фардо ба соатҳои 5 ба 6 вақти Москав гӯем интизор мешавам. бетараф набошед. бетараф будани шумо нархи хитонан ҳамқадар поён бурд ки мурдаи мову шумо, гӯшти мову шумо аз гӯшти гов ҳам дар бозор агар муқоиса кунӣ арзон шид. ира мову шумо кардем барои он ки мову шумо бетараф будем. умедвор ҳастам ки аз ин пас мо бетараф намешем. агар мову шумо бетараф бошем, баъди якчанд қадар ки агар ин палид, ин каси фарзандча болои сари мову шумо тавонад ба нами зулм шинона, гӯшти тоҷики тоҷикистонӣ шояд аз гӯшти сагам дида арзонтар шавад дар бозор. гӯшти мову шумо агар муқоиса бо нархи саг кунем, агар шояд дар бозор, яъне гӯшти мову шумо аз гӯшти саг арзонтар мешавад. яъне то ҳамин дараҷа мову шумо беқадр мешем. агар ки мову шумо дари дунё набошем, ё кишта мешем, ё намедонам мембарем ба аҷали худ, пас гӯшти фарзандони мову шумо аз гӯшти саг арзонтар мешавад. худо нигаҳбонтон ҳамватанои азизам. кадоме ки обуна нест, обуна шавен. кадоме ки лайк намондааст, лайк монен. ин барои ман нест, ин барои хотири ояндаи фарзандотон, ки то ки гӯшти фарзандотон, гӯшти фарзандои мову шумо фардо аз гӯшти саг ҳам дида дар бозор нархаш арзон нашавад. то фардо ҳамватанои азиз, умр боқӣ бошад. дидор бо дар ана ҳамин хел гӯем ки чиз занг қабул мекунем. албатта дар ҳамон барнома кӯшиш мекунем саволу ҷавоб намешава. танҳо ин дафъ ман аз мардум барои ин ҳукуматдорҳо, барои ин раҳмонов, барои ин артистҳо, барои ин раққосаҳо ки ҷомеаро то ин дараҷа фасод кардан овардан, аз шумо фақат пайғом барои онҳо ки чӣ мешава ояндашон. баъзе вақт мегӯм ку
аз 10 миллиони беномус бидан монда 5 миллиони баномус бошем беҳтар аст. аз 10 миллиони фасодзада бидан мон 5 миллиони солим бошем, ӯ фикр кунам хубтар аст. гап дар количество нест, гап дар качество аст. қирғизистон ҳамсоя давлати мо як баробар аз мо кам аст. имрӯз шабу рӯз медиа дар анами мусибат ёрдам додан, хона сохтан, тоҷикистон трактор андохта хонаҳои сохтагиро чапа карда истодааст. мефаҳмед намеро? то фардо ҳамватанои азизам, умедворам ки фардо мо шумо бигем ки боз ҳам дар анамин олами маҷозӣ дидорбинӣ мекунем ва имрӯз ки ман сухан кардам, фардо умедворам ки суханҳои шуморо мешнавем, пайғомҳои шуморо мешнавем, то ки баъзе инсонҳое ҳастанд ки хиёл мекунанд ки инҷа танҳо Эмомалӣ гунаҳгор аст, ҳар коре ки мекунад ӯ ба ҷавобгарӣ кашида намешавад. албатта ба онҳо ҳам пайғом метиҳем. ҳамватанои азизам, боқӣ ҳаминҷа мо бо шумо хайрхуш мекунем. умедворам ки дастгирӣ мекунед барои хотири ояндаи тоҷикистони мо ва сарзамини азизи мо. салом алейкум.